كما يمسيهم خبركم تخطلتي ساعة شعة عقيلون لومي سولس إسران كلتان حدار استدالو زينا مسنادونا هيزنا لكم قريبنا لنا مكتتالكم بخبر زعدم بيترس منقسي حرست زينا وفي كتابة منشر اقتصاد مهتن كابت مالية من لا هاجر يكايدالو سرعات كبريا بومبر محبر حربينيات سنكولان كينات تغرى لاي ممهر قبر برهان إياسو تفتسيمو عبالات كوبانيا هنسا مساع عليا بنزوبة بريق سفيح وفراع عزيلا كايدوم أمريكا بقداي دسيت تايوان كيح مسمر كتسجر تفتن كمزلا تشاينا حبيرا منجستي كولومبيان ELN استبعد اعتقل تقام جلن وقعوا زرب سلام جميرم عب تشاينا فابريكا كمامات بستغسط حدقة بارع بوحدو 38 سبات كم زموتو تقليتهم قدامي إبرة وفري كتابة منشر اقتصاد مهتن قبل تمالي عسران حدن حدار عب ناي وليد عدمان زي بصحة والد عب كل زباتاتي وهابالو وكلتي إيرينا زلاخو زيناتات بملكة تبتاب تواريد الله شام تولي كأربعين وفري كتابة منشر اقتصاد مهتن كابت مال عسران حدن حدار جميرو أب مل هاجر كابت تشعتك 7-4 نزعد من دك أنستيو يوهابالهم أب كلن زواتات أبستخايدة وقعوي سنة سرعة مجمار مينستر تعنا كاب حميمكا حكمنا تخلاخيلكا تعنا كاب زبل مدكال تبقيسو وسيتا وفرطات كتابة كود بمسنحو وفري كتابة مكلخال منشرو كساد مهاتس عندما ناتو مغتصل تاخوينو سفيح كدما مدلوات كقبرو ل 5 سنة حتى قليتهم بازي كساب 45 حدار زغتصل هاجراو مدب أب إشحن 380 كلتن أبيات تمرتي لعل 300 تكالات عنا 250 جزيان نقطات كمون سوسات قصاصتي أهارتات بهاجر درجة 300 شحدك أنستيو كختبة تثبيت جبر توفري أب كل تبرز وهاب كوينو تقدماي كاب 21 كساب 25 حدار تخال أي دما دحرش دش توارح مالت أورح جنبوت كل تشحن 23 كم زكايد كفلت تغير اللوم منشرو كساد مهتسن أبستنا وحعمتات نمنشرو زمعبل زين برك رصخوينو أبناي ولد عدمة نزي بتصحى أوالد بمختاب نمكل خالوس للزكال توفري كايد كمزلو أبتا قاتامي تحبيرم أب موداتا توفري كتابة بحفشة أبرحو قطرات زكايد دما بفلاي نخعوت حبرة السبن كلن أكلات منقستن بالعل نقحات كساتفو مينسترت عنا يزخاخر أبومبر هاجراو محبر حربينيات سنكولان كينات إيرترا قديم تجار لايم ممر قبر برهان إياسو بعصر شعات حدار بحمام تسويو سنة ساعات قبر دما لومي أب مكان مقابر حربينيات أسمرا تفتيمو نتصبصب وكيل إيرينا يوهانس مبراتو قرمسكال قرزغير سنة ساعات قبري أبومبر هاجراو محبر حربينيات سنكولان كينات إيرترا قديم تجار لايم ممر قبر برهان إياسو قبر جرجيس لومي عسران كلتن حدار ساعة 10 تقدم قطري أب مكان مقابر حرب نفاث أسمرا تفسيمو أبتي لعلوات سمز منقستن جنبارن حلفتي هاجراويان محبرات مقالستو مسارحتم بيت السبن استرخب لسنة سرعات بسم منستر عيان محبر أو دحناتن منستر لؤل قبر أب بسم هاجراو محبر حرب نتسن كلان كينات إيرترا أبال فصاميت شماقل محبر آتو محمد نور إدريس بسم سدرابي الدما نكبرسو أغليل عمبابا ميرام أول حتى الرجح حنتي عتى 275 أب مسار حزب وحيلتات حرنة إيرتراز تسلفه تقادلاي ممهر قبر برهان إياسو أبوان كالسي أب كفل تعليم تواقع السراويت كفل محبرة وقداين كأنفر سنكلان مدبر بدهون بزتفعل اللي صحتات حلاف النتا قلقيلهم دحرنا تسنت دما كاب شحنتي عتى 209 كلتن كساب شحنتي عتى 293 أما حضر نصوبة بالريخ
ኣብ ጥቅምቲ 1993 ምስ መቋም ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ከም ምክትል ኣቦ መንበር ካብ 2005 ክሳብ ዕለተ መስዋዕቱ ድማ ከም ኣቦ መንበር ማሕበር ንሃገሩን ህዝቡን ብትግሃት ዘገልገለ ሓርበኛ እዩ ስውእ ተጋዳላይ መምህር ገብረ ብርሃን ኢያሱ በዓል ሓዳርን ኣቦ ሰለስተ ውልዳትን እዩ ኣቦ መንበር ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ መምህር ገብረ ብርሃን ኢያሱ ብዝሓደሮ ሕማም ብ19 ሕዳር ኣብ መበል 76 ዓመት ዕድሚኡ ተሰዊዩ ንስድራ ስዋኣት ኣብ ምክልኻል ሃገር ዝርከቡን ጽጉማት ስድራ ቤታትን ንምሕጋዝ በብከባቢኡ ወፈራታት ይካየድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣባላት ኩባንያ ህንፃ ሙሳ ዓሊ ኣብ ንዞባ በሪኽ ተመሳሳሊ ንጥፈት ኣካይዶም ኣለዉ ንጸብጻብ ህዝባዊ ርክባት ሚኒስትሪ ሕርሻ ሚካኤል ሓድጉ ልዕሊ 700 ኣባላት ኩባንያ ህንፃ ሙሳ ዓሊ ካብ ዕለት 16 ክሳብ 18 ሕዳር ኣብ ዓድታት ጸዓት ዘጋን ጻዕዳ ክርስቲያንን ናይ 420 ጽጉማት ስድራ ቤታት ልዕሊ 75 ሄክታር ኣእካል ብወፈራ ከም ዝዓጸዱ ጨንፈር ህዝባዊ ርክባት ሚኒስትሪ ሕርሻ ሓቢሩ መራሕቲ ናይቲ መደብ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ካብ ነዊሕ እዋናት ሒዞም ኣብ ማእቶታዊ ንጥፈታት ኣበርክቶ ክገብሩ ምጽንዖም ብምጥቃስ ግራውቲ ናይቶም ስለ ሃገር ዝተሰውን ኣብ ምክልኻል ሃገር ዝተዋፈሩ ምዕጻድ ብዙሕ ትርጉም ከም ዘለዎ ብምጥቃስ ምስ ጽያቕ ማዕጺድ እናተቐዳደሙት ስራሕ ክቕጽሎ ምዃኑን ገሊጾም ንድኹማት ከምኡውን ኣብ ምክልኻል ሃገር ንዘለዉ ንምሕጋዝ ወፊርና ኣለና ከባቢ 700 ሰባት ብምውፋር ቀጻሊ ንዝቐጽል ጉዕዞ ተዳሊና ኣለና ማለት እዩ ኣብቲ ዝገብሮ ዘለዉ ናይ ዓጺድ ስራሓት ዓብዪ ዕማም የሰላስሉ ከም ዘለዉ እቲ ህዝቢ ይኹን ዋላ ንሕና ሕጉሳት ናብ ቤት ስርሖም ጸያቕ ማዕጺድ ንኸይርክብ ምስኡ ንገብሮ ዘለና ምቅደዳሚ ለይትን መዓልቲ እንዳሰራሕናኻ مسؤول تقدادمنا هنسرح مغانا ترينا نأمل ኣብቲ ወፈራ ካብ ዝተሳተፉ ኣባላት ናይቲ ኩባንያ ቦጎኖ ምዕጻድ ግራውቲ ስድራ ስዋት ጽጉማትን ኣብ ምክልኻል ሃገር ዝተዋፈሩን ኣካል ሃገራዊ ጉባኣት ምዃኑን ብዝለዓለ ከም ዝቕጽሉን ኣረጋጊጾም ብጣዕሚ ጽቡቕ ብተወፋይነት ሆ እንዳበለ ብትግሃት ብትእዛዝ ዘይኮነ ብኻልእ ዘይኮነ ብሓፈሹ ብትግሃትን ብተወፋይነትን ይሰርሕ ኣሎ ንብሕጂው ንኸሙ ድለዋት ኢና ክንቅጽል ኢና በቃ ካብ ጸያቕ ማዕጺድ ንምድሓን ቀጻሊና ዘለና ስራሕና በቃ ኣማሓዳር ምምሕዳር ከባቢ ጻዕት ዘጋቶ ተስፋ ገርግስ ስቲፋኖስ ብወገኑ ዝተገብረሎም ደገፍ ብምስጋን ምስ ስፍሓት ዝተዘርአ መሬት እቲ ወፈራ ክቕጽል ምዃኑ ሓቢሩ እዚ ናይ ሎም መዓልቲ ተጀርደሎ ብዛዕባ ሕርሻ ናይ ኣንስቲ ስዋኣት ይኹን ብዛዕባ ናይ ኣብ ምክልኻል ዘለዉ ይኹን ሙሉእ ዘርኢ ዝነበረ ብሙሉእ ብሓንቲ መዓልቲ ናይ ጽጉማት ዓጺድና ውዕልና ኣለና ንሕና ኸኣኒ ሎሚ ዓጺድና ኣለና እንደገና ኸማን መሬት ጻዕት ዘጋ ገፊሕን ሰፊሕን ስለ ዝኾነ ንዝኾነ ደሎ ናይ ጽጉማት ይኹን ናይ ኣንስቲ ስዋኣት ይኹን ናይዞም ኩሎም በጃ ሃገር ዝውፈዩ ዘለዉ ደለው ብሙሉኡ ናብዚ ደሎ በረኻታት ከማን ካብ ሎሚ ጀሚርና ስጋዕ ንውድእ ሳላ መንግስትና ብሙሉኡ ብማእቶት ከምዚ ጌርና ንጽጉማት ንሕግዝ ኣለና እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝሓለፈ ሰሙን ልዕሊ 500 ኣባላት ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ኣብ ወክድባ ኣስታት 15 ሄክታር ግራውቲ ጽጉማት ከም ዝዓጸዱ ክፍሊ ሕርሻን መሬትን ዞባ ማእከል ኣፍሊጡ ሓረስቶት ምምሕዳር ከባቢ እምበረሚን ንኡዞባ ባፅዕ ካብ ጎቦታት ንዝወርዱ ሕጅ ናብ ሕርሻዊ ጥቕሚ ንምውዓል ኣድማዕ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን የሰላስሉ ኣለዉ ንሳቶም ነሪና ብዝሃብዎ ሓበሬታ ፍግረ መሬት ብምክልኻልን ብምፍዋስን እተታውነቶም ንምድንፋዕ ኣብ ኣድማዕ ስራሕ ተጸሚዶም ከም ዘለዉ ብምጥቃስ እቲ ዕማም ብጉልበት ሰብ ጥራይ ክሽፈን ስለ ዝኸብድ ናይ ማሽነሪ ደገፍ ክግበረሎም ሓቲቶም ኣማሓዳሪ እቲ ምምሕዳር ከባቢ ኣቶ ዓብደልቃድር ኣልኣሚን ቦጎኑ እቲ ስራሕ ብተሳትፎ 30 ጽምዲ ኣቡዑርን ብርክት ዝበለ ጉልበት ሰብን ይሰላሰል ከም ዘሎ ብምሕባር ዛጊት ልዕሊ 200 ሜትሮ ዓግም ከም ተሰርሐን እቲ መደብ ቀጻሊ ምዃኑን ገሊጹ ተራ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ገበን ክዓዝዝ ኣዛዚት ራብዓይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ካፕቴን ሰንበላዊት ረዳ ምስ ነበርቲ ምምሕዳር ንዞባ ዕዳጋ ሓሙስ ኣብ ዝገበረቶ ርክብ ፀዊዓ ቀንዲ ዕላማ ፖሊስ ኤርትራ ገበን ከይፍጸም ምክልኻል ምስ ዝፍጸም ድማ ኣጻሪኻ ናብ ሕጊ ምቕራብ ምዃኑ ብምግላጽ ዝምድና ህዝብን ፖሊስን ድልድል እኳ እንተሎ ሓሓሊፎም ዝረኣዩ ገበናትን በደላትን ንምቁፅጻር ምትሕብባር ህዝብን ፖሊስን ብዝበለጸ ክሕይል ኣዘኻኺራ ህዝቢ የማና ኢድ ፖሊስ ምዃኑ ዝጠቐሰት ኣመሓዳሪት ንዞባ ዕዳጋ ሓሙስ ወይዘሮ ሳሊሓ መሓመድ ቦገና ህዝቢ ገበነኛታት ኣብ ምቅላዕ ብንቕሓት ክሳተፍ ተላብያ ተሳተፍቲ ድማ ተመሳሳሊ ጎስጓሳት ኣገዳስነቱ ተራእዩ ብቐጻሊ ክካየድ ንገበነኛታት ዝወሃብ ፍርዲ ድማ ይፎክስ ስለ ዘሎ ዳግመ ግምት ክግበረሉ ዝብል ርእቶታት ኣቕሪቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ 4 ሕዳራት ሒዙ ኣብ ህዝብን ተማሃሮን ተመሳሳሊ ጎስጓሳት ይካየድ ከም ዘሎ ካብቲ መደበር ፖሊስ ተረኽበ ሓበሬታ ይነጽር
رابعي مدبر بوليس زوا ماكل نو زواتات أداغا حمص ماي تماناي باراديزون غلق فال نو زوات أصراتن يشفن زي خبركم تحتاتلتو دحر زاحات صار مساقاقريت هاكونا وزيناتات أمريكا بقداي دسيت تايوان كيح مسمر كتسجر تفتن كمزلا تشاينا لومي 22 حدار دقي محبيرا تشاينا نزقلت منسترات مكلخال كلتين هاجرات غون ب 21 حدار بكولومبيا استخايدا أخيبا منسترات مكلخال عبال هاجرات دوبا مبراغ إسيا مالت آسيان عب زكايدو ركبيون أمريكا بقداي دسيت تايوان تكايدو زلا متتاو بحفشا نتا دسيت تقبرو زلا وتادرا ودقف دما بفلاي نزمدنا كلتين هاجرات زخف أنفت يتحزو كمزوليا تشاينا قريتا تشاينا أمريكان ركب منسترات مكلخال زكايدا دحرتي عفنيا بايتو وكلت حزب أمريكان نانسي بيلوسي عب زحلفو وحسنن عب دسيت تايوان زكايدا تعودت نفلم أوان مخانو يحبر بريزيدنت شي جي بينغ بعصرت حمشان 16 حدار عب إندونيسيا بستخايدا وعلى مرحتي عبال هاجرات قجل عسرة مس بريزيدنت جو بايدن عب زكايدا ركب قداي دسيت تايوان بزيكان تشاينا نخال هاجر كم زي ملكات من تصارو يذكر منغست كولومبيان ELN استبعله ابتا هاجر كلاي زعبي عتق تقاوم جلن وقعوي ناي قص زرب جميرم ابزي عب فنزويلا تجميرو زلون عسرا معلتا زغصلن زرب سلام كختم نزخل سمع بايتا كتاتح كم زخل وكلت كلتيوم وغنات زلوم تسفا غليص مالو كلتيوم وغنات عب كيبا كايرو صنحو زي قطاو زرب وتا وصيت كم زنبورو يم زحبرو بريزيدنت كولومبيا غوستافا بيترو مستمع عطات سمع سلام نمختام كم سرح دحر مغلاصو متفنان كلتيوم وغنات بخفيل هاديو كم زله يحبر منغست كولومبيا نتي دبلوماسياو تبغسو نمعوات عب لعلتهم عطقات زكايد وتادراو سرحيتات كون زف كم زوسنون يذكر عب مونغو منغستي كولومبيا نتوم عطقاتن دحري 2019 وقعوي ناي سلام زرب كي تخايده مصنحو صبصبات يردون لعلك 2500 عبالات زلو عطق تقام قجله ELN استاد 2200 كيلومتر عب زرقاح مس فنزويلا عب زداو كبابيتات كولومبيا كم زنقصقص يقلت تمالي 21 حدار عب ماكلاي شنخ تشاينا عب فابريكا قمامات بستخسته حدقا بارع بحدود 38 سبات كم زموت تغليصون بتي ابا وراجا هينان استخسته زاغيت تنكو زيتنت صرح حدقا حايلو كالوت كم زقصلون نواتاو كساراتات كم زوردن سمزي تشاينا فليطوم تنكنا يتحدقا من تصار مرمرا يكايد كم زلوز تاستم سمزي ترطرات اب تحت قيداتيوم مهلاو مارديوم اب تشاينا اب 2019 اب فابريكا قمامات بستخسته تمسسل حدقا 78 سبات كم زموتون كبيد نواتاو عنوات كم زوردن نايشع صبصبات يحبرون ماكل مرمر طفر أمريكا مالت ناسا بعشر 16 حدار ناب ورحز وانشفاس بزي بلا روكيت تمالي 21 حدار بعوض كم زبط حتى تحبيرون إذن العلي 4 بليون دولار طفر وفري أمريكا دحري 5 عامات ناب ورحي مصنعتها وتلوخه كتكايد كم زب قعت فليتون بزي كازي زي حدش تلوخه أمريكا عب زمت 3 عامات سبز السافرة روكيتات ناب ورحي كتوانشفا وصياتن زلا مدب بايتا زتاتح مقانة تقليتون ماكل مرمر طفر أمريكا ناسا عب شحن 972 سبزلوا روكيت ناب ورحي دحر ملاخو نتوقع زوك ساب حجي دقيمو كم زي كايدو صبصبات يتوصون بريزيدنت كينيا عب ديمقراطية ريبابليك كونغو توافيرو زلو سراويت عبال هاجرات ودوب مبراق أفريكا مالت EAC سلام عب منصفان كم زنتف قليتون بريزيدنت ويليام روتو نزقلت مال 21 حدار عب كتما كينشاسا مس بريزيدنت فيليكس شزيكيدي عب زقبر ركبيون سلام دحنة رقاتن ديمقراطية ريبابليك كونغو نزيكاتا تطراي زيكونن هزبتو زباون اقداس مخانو زحبره بريزيدنت روتو هاغورو تصتا مبراقاو ديمقراطية ريبابليك كونغو نمو حاز نزاعتو تمبصعا بملؤنت كمزا تكبر انتصيرو بايتو كينيا بمنغستين زقربه ملأخ سراويتنا بديمقراطية ريبابليك كونغو دحر مصداقو اتا هاغر 900 وتادرات زركبو حايدا اوافيرا كمزلا يزحبر منغستو غانداون نتمسسال علامه 1000 وتادرات زحاقف حايلنا بمبراقاو ديمقراطية ريبابليك كونغو كمزلاخه تمال 21 حدار افليتون
ብM23 ዝፅዋዕ ዕጡቕ ጉጅለ ኣብ ምብራቓዊ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ዘካየዶ ዘሎ መጥቃዕትታት ኣሒልዎ ከም ዘሎ እዩ ዝሕበር ውድብ ሃገራት ምብራቕ ኣፍሪካ ማለት EAC ነቲ ግጭት ብሰላማዊ ዘተ ንምፍትሑ ዝዓለመ ዘተ ሰላም ኣብዚ ሰሙን እዚ ኣብ ከተማ ናይሮቢ ከም ዘበጋግስ ምሕባሩ ዝከር እዩ መንግስቲ ሞልዶቫ ኣብዚ ዝሓሊ ዝዓብለሎ ወቅቲ ዋሕዲ ቀረብን ናህሪ ዋጋን ዝጠንቁ ሕፅረት ንመማወቂ ዝውዕል ፀዓት ከጋጥም ከም ዝኽእል ኣጠንቂቑ ኣብ እታዊ ባህርያዊ ጋዝን ነዳድን ሩስያ ልዑል ምርኮሳ ዘለዋ ሞልዶቫ ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ምስ ሃገራት ምዕራብ ብምውጋና መንግስቲ ሩስያ ናብታ ሃገር ዝግበር ዝነበረ ሰደድ ባህርያዊ ጋዝ ብ40 ሚእታዊት ናይ ምጉዳሉ ስጉምቲ ከም ዝወሰደ እዩ ዝግለጽ እታ ልዕሊ 2.5 ሚልዮን ዩክራይናውያን ስደተኛታት ዓቂባ ከም ዘላ እትገልጽ ሞልዶቫ ሃገራት ምዕራብ ገንዘባውን ዓይነታውን ደገፍ ከም ዝገብራላ እኳ መብፃዕታት ኣትየን እንተነበራ ብተግባር ግን ከም ዘይወዓለ እዩ ዝሕበር እዚ ከምዚኢሉ እንከሎ ትማሊ 21 ሕዳር ኣብ ከተማ ፓሪስ ፈረንሳ መራሕትን ወከልትን ልዕሊ 50 ሃገራትን ዝተፈላለየ ኣህጉራውያንን ዞባውያንን ውድባት ተሳተፍዎ ዋዕላ ንደገፍ ሞልዶቫ ተኻይዱ ተሳተፍቲ ዋዕላ ንሞልዶቫ ናይ ገንዘብን ቀረብ ባህርያዊ ጋዝን ደገፍ ከም ዝገብራ መብፃዕታት ከም ዝኣተዋ ተሓቢሩ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ዝዓበየ ክፋሉ ኣብ ምምላስ ሕፅረት ቀረብ ባህርያዊ ጋዝ ዝውዕል ልዕሊ 100 ሚልዮን ዩሮ ፈረንሳዊ ደገፍ ከም ዝግበር ኣፍሊጡ ኣቀዲሙ እውን ኣብ ከተማታት በርሊንን ቡካሬስትን ሞልዶቫ ንምድጋፍ ዘተኮረ ተመሳሳሊ ዋዕላታት ከም ተኻይደን ብጠቕላላ ናይ ልዕሊ 1.2 ቢልዮን ዩሮ መብፃዕታት እኳ እንተተኣትወ ፀጋማት ሞልዶቫ ኣብ ምቅላል ግን ዝተፃወተ ተራ ኣዝዩ ውሱን ምዃኑ እዩ ዝግለጽ እቲ ኩነታት ንሞልዶቫ ብቐሊሉ ናብ ዘይፍታሕ ፖለቲካውን ቁጠባውን ውድቀት ከየምርሓ ሓያሎ ላዕለዎት ሰብ መዚ ሃገራት ምዕራብ ስጋቶም ክገልጹ ምጽንሖም እዩ ዝሕበር መንግስቲ ማሊ ምስ ፈረንሳ ምትእሳር ዘለዎን ዘይመንግስታውያን ገበርቲ ሰናይ ዝበሃላ ትካላት ካብ ሃገሩ ክወፃ ኣዚዙ ቀዳማይ ሚኒስትር ኮሎኔል ዓብዱላይ ማይጋ ትማሊ 21 ሕዳር ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ ፈረንሳ ንማሊ ክትገብሮ ዝጸንሐት ልምዓታዊ ሓገዝ ደው ንምባል ዝወሰደቶ ስጉምቲ ምዃኑ ኣነጺሩ መንግስቲ ፈረንሳ ንዘቤታውን ኣህጉራውን ርድኢትን ኣጠማምታን ብምጥምዛዝ ኣብ ማሊ ሕንፍሽፍሽ ንምፍጣርን ነታ ሰሜን ኣፍሪካዊት ሃገር ንምንጻልን ዝዕላሙ ተጻባእ ስጉምትታት ቀጺሎ ከም ዘለዉ ቀዳማይ ሚኒስትር ዓብዱላይ ሓቢሩ ከም ውጽኢት ናይዚ መንግስቲ ማሊ ካብ ፈረንሳ ገንዘባዊ ነዋታውን ቴክኒካውን ደገፍ ዝረኽባ ኣብ ሃገሩ ዝነጥፋ ገበርቲ ሰናይ ዝበሃላ ትካላት ብህፁፅ ስርሐን ከቋርፃ መራሒ መንግስቲ ማሊ ኣዚዙሎ መንግስቲ ማሊ ኣብ ሃገሩ ተዋፊሩ ዝነበረ ሰራዊት ፈረንሳ ጠቕሊሉ ክወፅእ መምርሒ ድሕሪ ምሃቡ ፈረንሳ ቅድሚ 3 ወርሒ ኣብታ ሃገር ኣዋፊራቶ ዝነበረ ሰራዊት ናይ ምውፃእ ስጉምቲ ክትወስድ እንከላ ኣብ ምጅማር ናይ ዝወርሒ ድማ ኣብታ ሰሜን ኣፍሪካዊት ሃገር ከተካየዶ ዝጸንሐት ወታደራዊ ወፍሪ ከም ዘብቅዐ ብወግዒ ምሕባራ ይዝከር ኣብ ኣልባንያን ኮሶቮን ዝተኸስተ ብርቱዕ ዝናብ ዝዓብለሎ ኩነታት ኣየር ብዘሰዓቦ ሓደጋታት ዕለቕለቕ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ወሪዱ እቲ ሓያሎ ዓድታት ዘዕለቕለቐ ባህርያዊ ሓደጋ ዝፈጥሮ ስጋት ኣማይት ነበርቲ ሰሜናዊ ኣልባንያ ናብ ውሕስ ከባቢ ከም ዝጉዕዙ ከም ተገብረ ተገሊጹ ካብ ዝዓበየ ኣፍላጋት ኣልባንያ ዝኾነ ፈለግ ቡና ልዕሊ ዓቐን ብምሉእ ኣብኡ ዝተደኪኑ ዝርከብ ካብ ቀንዲ ምንጪ ሓይሊ ኤሌክትሪክ ሃገር ዝኾነ መደበር ስጋት ከም ዘንጸላልዎ እዩ ዝሕበር ዘሎ ብዘይካዚ ኣብቲ ብኸቢድ ባዕሉታት ዝተጸለወ ከባቢታት ኣልባንያ ኣብያተ ትምህርቲ ስርሑ ከቋርፃ ከም ተገደዳ ተሓቢሩ ኣብ ኮሶቮ በቲ ባህርያዊ ሓደጋ ከፊላዊ ንዋታዊ ዕንወት ከም ዝወረደ ሰብ መዝ ሲቪላዊ ድሕነት ሃገር ኣፍሊጦም ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ወፍሪ ክታበት መንሽሮ ክሳድ ማህፀን ካብ ትማሊ ኣብ መላእ ሃገር ይካየድ ኣሎ ስነ ስርዓት ቀብሪ ኣቦ ወንበር ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ተጋዳላይ መምህር ገብረ ብርሃን ኢያሱ ተፈጺሙ ኣባላት ኩባንያ ህንፃ ሙሳ ዓሊ ኣብ ንዞባ በሪኽ ሰፊሕ ወፍራ ዓፂድ ኣካይዶም ኣሜሪካ ኣብ ጉዳይ ዳስየት ታይዋን ቀይሕ መስመር ክትሰግር ትፍትን ከም ዘላ ቻይና ሓቢራ
منغستي كولومبيان ALN استبعد عتق تقام جلن وقعوا زر سلام جميرهم عب تشاينا عب فابريكا كمامات بستخدم حرق بارع بوحدو 38 سبات كم زموتو تقاليتون زي خبركم تحتاتلتين لو مشات تتدالو زينا تفتسيمو استرف مدباتنا برخليتو